бахшида ба 26-мин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон имрӯзҳо дар тамоми гӯшаю канори шаҳри Турсунзода корҳои ободонӣ вусъати тоза мегирад. Масъулини ҷамоати деҳоти Пахтообод низ ҷиҳати гузаронидани корҳои тозагӣ ва ободонӣ дар маҳал як қатор корҳоро ба анҷом расониданд. Аз ҷумла бо маблағгузории сокинони деҳаи Иттиҳод ва бо дастгирии ҷамоати деҳоти Пахтообод зиёда аз 1 километр роҳи мошингарди дохили деҳаро асфалтпӯш намуданд. Маҳмараҷаб Очилдиев раиси маҳаллаи Иттиҳод доири рафти корҳои ободонӣ дар деҳа чунин фикру андешаронӣ намуд. چی سر کنیم که اینا ما صاحب استقلالی بعد استقلال اینا ما کوشش کرده شدیم که دولت ما اینا آرامی آسوده است. ما هم خواسته شدیم که همت خودمان را در همین دولت چیز کنیم حصه گذاری کرده. من دهه اتحاد ما 1 کیلومتر بسیارتر اسفالت کرده شدیم. ان شاء الله آینده با نصیب باشه 1.5 کیلومتر دیگه اسفالت کردنی هستیم. مینا با خلق دهه اتحاد کتی ما مشغول هستیم که این خلق ما یک متحد شده از یک سر گریبان سر برآورده من این حشر خودمان را سر کردیم. نصیب باشه آینده ما ان شاء الله دولت ما تنجی امانی شود گفته از پیرای خودمان دعای خیر گرفته این کاری ما کار سر کردیم. باید قید نمود که اسفالتپوش کردن راه دهه اتحاد با حشر دسته‌جمعانه زیاده از 200 نفر ساکنان دهه صورت گرفته. در جریان کار تکنیک‌های پراقتدار استفاده گردید. خیلی که شما می‌بینید من امروز در دهه اتحاد نویه ترسنزاده من آبادانیو رفتازیان این همش با دستگیری من رئیس جماعت ما محترم رئیس با دستگیری رئیس شهر من با همه آبادانیوی خیلی که رئیس جمهور پیشوای ملت گفته من با دستگیری خلق با من رئیس محله ما حاجی محمد با همه پیرانسالون دهه من آبادانی داریم هست در مسافه 1 کیلومتر ما خدا خواهد من این کار انجام دهیم با انشالله در آینده با عهدهدار میشیم که با 1 کیلومتری با اسفالت رو برای خلق مثال همین راه رو آبادانی کرده در خدمت خلق وطن. باید تذکر داد که در جماعت دهاتی پخت‌آباد 9690 نفر اهالی زندگانی میکنند. جماعت مذکور دارای 3 دهه بوده. ساکنان همه روزه برای آباد و تازه نگاه داشتن زیست خوش حصه گذاری میکنند. مسئولین نقشه دارند که با استفاده از تنظیم و آرامی کشور کارهای تعمیر و برقرارسازی را در دیگر منطقه های جماعت دهات به راه ماندنی‌اند. زینب زین‌الدین، ظفر حسنов برای برنامه اطلاعاتی خبر.